آمريڪي ڪانگريس جي ٺهراء خلاف قومي اسيمبلي ۾ ٺهراء منظور. قومي اسيمبلي جي ميمبر شائسته پرويز ملڪ ايوان ۾ ٺهراء پيش ڪيو. ٺهراء جي منظوري دوران مخالف ڌر جي ميمبرن جو احتجاج. ٺهراء ۾ ڄاڻايو ويو ته پاڪستان هڪ آزاد ۽ خودمختيار ملڪ آهي، پاڪستان اندروني معاملن ۾ ڪنهن به قسم جي مداخلت برداشت نه ڪندو. پاڪستان جي اليڪشن دوران ڪروڙين ماڻهن ووٽ ڪاسٽ ڪيو. آمريڪي ڪانگريس جو ٺهراء اندروني معاملن ۾ مداخلت آهي. قومي اسيمبلي ايندڙ مالي سال جي وفاقي بجيٽ منظور ڪري ورتي. ايوان اڪثريت راء سان 1887 ارب رپين جو فائنانس بل منظور ڪيو. بجيٽ جي منظوري دوران اپوزيشن ميمبرن جو احتجاج، ايوان مان واڪ آئوٽ. ناڻي واري وزير محمد اورنگزيب چيو آهي ته پيٽرول ۽ ڊيزل تي ليوي 80 بدران 70 رپيا ڪرڻ جو فيصلو ڪيو آهي، معيشت ۾ استحڪام آيو آهي، اسان ان ۾ وڌيڪ بهتري آڻي رهيا آهيون، گروٿ ڏانهن وڌي رهيا آهيون، ملڪ ۾ ٽيڪس ٽو جي ڊي پي جي شرح 9.5% نه ٿي سگهي آهي، ايف بي آر ۾ سڌارا آڻڻا آهن، ان جي لاء ڊجيٽلائيزيشن ڪئي پئي وڃي. سنڌ اسيمبلي ۾ نئين مالي سال جي بجيٽ منظور، اپوزيشن پاران ڪٽوتي واريون 239 رٿون پيش. Governor house, C M house secretariat جي بجيٽ مان ڪٽوتي واريون رٿون رد. سي ايم هائوس جي ڪچن ملازمن جي برطرفي واري مخالف ڌر جي رٿ به رد ڪئي وئي. وڏي وزير مالي سال 25-24 جي فائنانس بل تي صحيحون ڪري ڇڏيون. وڏي وزير سيد مراد علي شاهه جو چوڻ آهي ته ٽيڪس نيٽ ۾ واڌ ڪئي پئي وڃي، 5 لک کان وڌيڪ سالياني فيس اوڳاڙيندڙ خانگي اسڪولن تي 3% ٽيڪس لاڳو ٿيندو. سپريم ڪورٽ توهين عدالت case ۾ senator Faisal Vawda ۽ M Q M Pakistan جي اڳواڻ مصطفيٰ ڪمال جي غير مشروط معافي منظور ڪري ورتي. ٻنهي اڳواڻن خلاف توهين عدالت جي شوڪاز نوٽيس واپس، خانگي ٽي وي چينلز کي شوڪاز نوٽيس جاري، چيف جسٽس رمارڪس ڏنائين ته قوم کي پارليامينٽ ۽ عدليه ٻنهي جي ضرورت آهي، اسان اوهان جي اداري جي حيثيت ۾ عزت ڪريون ٿا، توهان جي معافي اچي وئي آهي، هاڻي ڪارروائي اڳتي نه ٿي وڌائي وڃي. سنڌ جي وڏي وزير سيد مراد علي شاهه جي صدارت هيٺ توانائي کاتي بابت اجلاس، وڏي وزير توانائي واري وزير کي سرڪاري ادارن کي سولرائيز ڪرڻ جي هدايت ڪري ڇڏي. سيد مراد علي شاهه جو چوڻ آهي ته سرڪاري عمارتن کي سولرائيز ڪرڻ سان بجلي جي بلن ۾ گهٽتائي ايندي، نئين مالي سال ۾ سولرائيزيشن جي ڪم کي تيز ڪنداسين، حيسڪو ۽ سيپڪو جي علائقن ۾ جيتريون به سرڪاري رهائشي ڪالونيون آهن اهي پنهنجي بجلي جو بل ادا ڪن. ڪي اليڪٽرڪ قاتل ڪمپني آهي. ڪي اليڪٽرڪ حيسڪو ۽ سيپڪو وارن کي پابند بڻايو ويو آهي ته جتي ڪرنٽ بل زيرو هوندو اتي لوڊشيڊنگ نه ٿيندي. اڄوڪي گڏجاڻي ۾ بجلي ورهائيندڙ ڪمپنين بابت اهم فيصلا ٿيا. سولرائيزيشن جي حوالي سان اڄ ڪا به گڏجاڻي نه ٿي آهي. صوبائي وزير ناصر حسين شاهه جون ڪراچي ۾ ميڊيا سان ڳالهيون، چوي ٿو 200 يونٽس بجلي استعمال ڪندڙ واهپيدارن کي لوڊشيڊنگ کان بچايو ويندو، سنڌ حڪومت بجلي مسئلن تي هر حال ۾ عوام سان گڏ بيٺل آهي. سنڌ هاء ڪورٽ سخت گرمي ۾ ڪي اليڪٽرڪ کي ڪراچي ۾ لوڊشيڊنگ نه ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو. ڪي اليڪٽرڪ خلاف جماعت اسلامي جي درخواست تي ٻڌڻي، ڪي اليڪٽرڪ عوام کي بنا دير بجلي فراهم ڪرڻ جي هدايت، ڪي اليڪٽرڪ کي 15 جولاء تائين نوٽيس جاري، عدالت ڌرين کي گرمي جي لهر کي منهن ڏيڻ لاء حڪمت عملي جوڙڻ جو پلان به طلب ڪري ورتو. ۽ ڪراچي شهر ۾ سخت گرمي ۽ ٻوسٽ واري صورتحال برقرار، برسات جو سبب بڻجندڙ هوا جو گهٽ دٻاء ڪراچي کان پري ٿي ويو. اوڀر کان گهلندڙ تيز هوائن سبب برسات جو امڪان گهٽجي ويو آهي، اڄ رات ڪنهن به وقت برسات جو امڪان آهي.